بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ رویہ ءَ درستیں گل یکجاہ بوہگ ءَ مجبور کتگ اَنت۔ پی ٹی I ءِ آمرانہ رویہ آئی ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد ءِ سبب جوڑ بوتگ۔ وہدے تحریک عدم اعتماد آرگ بیتگ، درستیں گلاں تپاک کتگ۔ جنرل باجوہ ءَ مارا عمران خان ءِ تحریک عدم اعتماد ءَ نہ گوشتگ۔ وہدے تحریک عدم اعتماد ءِ فیصلہ بوتگ، من چہ ملک ءَ ڈن بیتگ آں۔ نیشنل پارٹی ءِ مرکزی سروک پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ وفد ءِ ہمراہی ءَ پشتونخوا ملی پارٹی ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ انوگیں جاور ءُ گچینکاری ءِ دھاندلی ءِ بابت ءَ گپ ہال بیتگ۔ دوئیں رہشونانی نیام ءَ انوگیں گچینکاری ءِ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ بابت ءَ تفصیلی گپ ہیال بیتگ۔ آیاں گوشتگ کہ انوگیں گچینکاری ءَ ملکی تاریخ ءِ بدتریں گچینی بیتگ۔ حلقہ پی بی 10، حلقہ این اے 253 ءِ دھاندلی ءِ ہلاپ ءَ ڈیرہ رحمان جمالی ءِ دمگ سندھ بلوچستان ءِ مزن دگ ءِ سرا نوابزادہ گہرام بگٹی ءِ سروکی ءَ نندانک جنگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ حلقہ پی بی 10، این اے 257 ءِ آسر بدل کنگ بیتگ اَنت۔ سندھ ءِ لس گچینکاری ءِ مبینہ دھاندلی ءِ ہلاپ ءَ جی ڈی اے ءِ نیمگ ءَ جامشورو انٹرچینج ءَ زہرشانی ءُ نندانک جنگ بیتگ۔ زہرشانی ءَ سندھ ءِ جتائیں دمگاں مہلوک ءِ مزنیں کچے ہوار۔ جی ڈی اے ءِ رہشوناں گوشتگ کہ ما وتی زند ءَ ہچ گچینکاری ءَ چشیں دھاندلی نہ دیست۔ اے درگت ءَ موٹروے پولیس ءَ سندھ ءِ تہی دمگاں سفر کنگ ءِ واستہ اے دگہ راہ روگ ءِ کڈنی داتگ۔ گرینڈ ڈیموکریٹک الائنس ءِ رہشوناں فہمیدہ مرزا ءَ گوشتگ کہ 18می ترمیم کلاگے جوڑ کنگ بیتگ۔ ملک ءِ حقانی لٹ ءُ پل کنوکانی سرا آرٹیکل 6 جنگ لوٹی۔ سندھ ءِ مہلوک اے زوراکی ءِ ہلاپ ءَ بے توار نہ بیاں، ما ہمک وڑیں قربانی دیگ ءَ تیار ایں۔ سندھ کالونی جوڑ کنگ بیتگ، ہمک برا سندھ ءِ سودا جنگ بی، دھاندلی کئے کنائینتگ، درستانی لنکوک تئی نیمگ ءَ انت۔ محکمہ ہزانگ ءِ بلوچستان ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ گچینکاریانی واستہ سرکار ءِ 1 ارب 45 کروڑ کلدار ہرچ بیتگ۔ 83 کروڑ کلدار ءِ رقم امن ءُ ایمنی برجاہ دارگ ءِ واستہ ءُ دگہ حساس پولنگ اسٹیشنز ءَ سی سی ٹی وی کیمرہانی تنصیب ءَ 44 کروڑ کلدار ہرچ کنگ بیتگ۔ کنٹانی ہور ءَ پاکستان کوسٹ گارڈ ءِ کارندہ وتی یدار ءَ ہندی دریا وردنانی یدار ءِ سرا زور در گپتگ۔ چریشی ءِ سبب ءَ یک جانشوے آپ ءَ گپتگ ءُ انگت ءَ بیگواہ انت۔ بنشون ءِ ردا ہندی دریا وردنانی نیمگ ءَ بیگواہیں دریا وردن ءِ شوہاز برجاہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءَ گوشتگ کہ 85 کٹتگیں سیٹ پچ گرگ ءُ جمہوریت ءِ سرا ارش کنگ بیتگ۔ بائدیں مئے 179 سیٹ بوتیں۔ 2024 ءِ گچینکاری ءَ پاکستان ءِ راجدپتر ءِ مستریں دھاندلی گچینکاری بیتگ اَنت۔ گیشتریں امیدواراں وتی سوبمندی الیکشن کمیشن ءُ آمید گس ءَ چیلنج کتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ، امریکہ ءَ پاکستان ءِ گچینکاری ءِ تہا دزمانجنی کتگ۔ دعوت ءِ پاکستان ءِ خودمختاری ءِ ہلاپ ایں۔ بانی پی ٹی I ءَ امریکہ ءَ چہ کمک ءِ لوٹ کتگ۔ اے ہما مردم بیتگ کہ آئی ءَ نعرہ ءُ گام جتگ کہ ما غلام نہ ایں، اے امریکن ایجنٹس اشاں فنڈنگ رسی۔ مسلم لیگ نون ءِ رہشون ملک محمد خان ءَ گوشتگ کہ 9 مئی ءِ ویل ءِ سرا مولانا ءِ موقف باز ترند بیتگ۔ ہمک سیاسی عمل ءِ آسر الم کہ نندانک ءِ سبب ءَ ملک ءَ ارباں کلدار ءِ تاوان بیتگ۔ من میٹنگ ءَ بیتگاں، وہدے گپ بیتگ، تحریک انصاف ءَ دھاندلی ءَ چہ اعتماد ءِ ووٹ گپتگ۔ لھتے مردم 10 سال ءَ چہ ملک ءَ عدم استحکام لوٹاں۔ استحکام پاکستان پارٹی ءِ راہشون عون چوہدری ءَ گوشتگ کہ وکیل برادری ءِ باز عزت کناں، بلے سلمان اکرم راجہ ءِ سیاست کاں یا وکالت کاں، بس سیاہیں کوٹ پوشگ ءُ بدماشی مکاں۔ من وتی حلقہ ءَ چہ سوبمند بیتگاں ءُ منی دیما ایس ایس پی لاہور ءِ رپورٹے۔ آئی ءَ نبشتگ کہ سلمان اکرم راجہ ءِ مردماں لاہور میونسپل کارپوریشن ءِ ملازم چست کتگ ءُ جتگ ءُ دور داتگ اَنت۔ محکمہ موسمیات ءَ 18 ءُ 19 فروری ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں ہور ءُ برفگواری ءِ پیشگوشی کتگ۔ کوئٹہ، چمن، پشین ءُ برزیں دمگاں ہور ءُ برفگواری بیت۔ بارکھان، کوہلو ءُ ایدگہ دمگاں ترندیں ہورگواری ءِ گمان اِنت۔ بلوچستان اسمبلی حلقہ پی بی 44 ءِ ریٹرننگ افسر ءِ ناقابل ضمانت وارنٹ دستگیری شنگ۔ الیکشن کمیشن ءَ کوئٹہ ءَ چہ بلوچستان اسمبلی حلقہ پی بی 44 ءِ سرا پیپلز پارٹی ءِ امیدوار عبیداللہ گورجیگ ءِ سوبمند بوھگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ الیکشن کمیشن ءَ ریٹرننگ آفیسر فارم 49 شنگ کنگ داشتگ۔ نون لیگ بلوچستان ءِ رہشون جعفر خان مندوخیل ءُ جام کمال خان ءَ گوشتگ کہ گوست ءَ ہچ گل گچینکاری ءَ پد دگ بند نہ کتگ۔ بلوچستان ءِ مہلوک شعور پیش داشتگ، نگیگیں جاوراں ابید مہلوک ووٹ ءِ واستہ در اتکگ۔ درستیں سیاسی گل سرکار جوڑ کنگ ءِ واستہ کوشش کنگ ءَ اَنت۔ مارا درستیں چیزاں چہ ڈن در آہگی ءُ صوبہ ءِ گہتری ءِ واستہ کار کنگی۔ گچینکاری مبینہ دھاندلی ءِ معاملہ ءِ سرا چیف جسٹس سندھ ہائی کورٹ ءَ تیوگیں صوبہ ءِ الیکشن پٹیشنز گوشدارگ ءِ واستہ ٹریبیونل جوڑ کتگ۔ اے درگت ءَ رجسٹرار سندھ ہائی کورٹ ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا کراچی ڈویژن الیکشن پٹیشن ءِ گوشدارگ ءِ واستہ دو بینچ جوڑ کتگ۔ جے یو آئی ءِ سروک فضل الرحمان ءِ گوشگ اِنت کہ پی ٹی I ءِ سرکار ءِ ہلاپ ءَ جنرل باجوہ ءِ گوشگ ءِ سرا تحریک عدم اعتماد آورتگ۔ تحریک عدم اعتماد ءِ وہد ءَ جنرل باجوہ ءُ جنرل فیض حمید ءَ گوں رابطہ بیتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ سرکار جوڑ کنگ ءِ واستہ پی ٹی I زرداری ءِ در ءَ ٹکی ءُ you turn زوری۔ مولانا فضل الرحمان عالم دین ءُ دانشمند سیاسی رہشونے۔ پی ٹی I ءَ مولانا کم شرپ کتگ ءُ آ زاہ بد کتگ۔ مروچی پی ٹی I ءِ مولانا ءِ منتوار اِنت۔ پی ٹی I ءِ رہشون لطیف کھوسہ ءَ گوشتگ کہ سائفر ءُ توشہ خانہ نیب کیسز ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ ہلاپ ءَ اپیل جم داتگ۔ سزا ءِ ہلاپ ءَ اپیلانی ہمراہی ءَ سزا ءِ معطلی ءِ درخواست ہم جم داتگ اَنت۔ پشاور ءِ دمگ اعجاز آباد ءَ یک لوگی ءِ گیس سلنڈر تراک ءِ سبب ءَ چھت کپتگ۔ چریشی ءِ سبب ءَ سئے مردم بیران بوتگ۔ بانڈمانی چیر ءَ چک ءُ زالبول ءَ ہوار سئے مردمانی لاش کشگ بیتگ۔ چار ٹپیانی جاور نگیگ اَنت، آ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پیٹرول ءِ نہاداں 2 کلدار 73 پیسہ 1 لیٹر ءِ سرا گیشی کنگ بیتگ۔ پیٹرول ءِ نوکیں نہاد 275 کلدار 62 پہ 1 لیٹر ءِ مقرر۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 8 کلدار 30 پیسہ 1 لیٹر ءِ سرا گیشی کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔